بار بار ہمے پوزیشن ءَ بال گراؤنڈ ءَ انسائیڈ بوگ ءَ، گل بربادی چاہے نیمگ ءَ چہ۔ سر، تو مرچی فائنل میچ ءِ ریفری ئے؟ جی ہو۔ تئی تعلق جند کجا ایں؟ بالیچہ۔ مرچی فائنل آؤکیں ٹیم کون کون اَنت؟ یکے بالیچہ کلبر ایں و خیر آباد گزن ایں۔ سر، ٹورنامنٹ کہ آل تحصیل شہید نوروز عطا ءِ نام ءَ بوگا ایں بالیچہ، چنچو ٹیم ءَ حصہ داتہ شمے ٹورنامنٹ ءَ؟ اے ٹورنامنٹ اسٹارٹ بوتا تقریباً چیزے روچ بی، منی جند و کراچی ءَ بوتا، ما ہمشی زی اتکگاں، بلے 15 ٹیم ءَ انٹر بوتگاں، ادا لیب کتا۔ 15 ٹیم ءِ توکا بچتگیں دوئیں فائنل ءَ اتکگاں، گزن خیر آباد و کلبر بالیچہ۔ اعظم، تو ڈسٹرکٹ ایسوسی ایشن ءِ صدر ئے، مرچی بالیچہ اتکے و ریفری ماسٹر احمد صاحب۔ ماشاءاللہ زبردست ایں، تماشائی تعداد ادا باز ایں، شریں وڑیا مئے علاقہ تو زانے والی بال شائقان باز ایں۔ و انشاءاللہ ما عنقریب انو نظر آباد ءَ ٹورنامنٹ شریں کتگا، نو ما مرچی ادا انشاءاللہ موسم کہ شر بی، یکے ما آ چہ پد ما دگہ ٹورنامنٹ مزنیں آل ڈسٹرکٹ ٹورنامنٹ ما شما ادا بکنیں بالیچہ۔ کجا؟ بالیچہ۔ بالیچہ۔ منی کھلاڑی بوتگے، من وھدی کھلاڑی بوتگے۔ ہاں۔ آ وھد لیبا و انوگیں لیبا فرق است چیزے؟ فرق است، باز فرق است۔ چی است؟ انوگیں لیبا و آ وھدی لیبا فرق انت، پرچا آ ٹائم بستر بوتا آ ٹیم۔ اچھا۔ آ ٹیم کم کہ مردم پھر پیریں بوتگا، بلے آہانی ابا واہگ پاد اتکگ۔ آہانی او چوائس و آہانی محبت و آہانی دگہ وڑے بوتگ۔ انوگیں وڑے پیم دگہ وڑے۔ اے موسم والی بال یا کہ کرکٹ یا ٹورنامنٹ ءِ واسطہ شر؟ اے موسم ءِ علاقہ گوات ایں، گرم ایں۔ موسم و ایشی کہ گرم ایں، بلے گپ ایشی کہ نوں آؤکیں ٹورنامنٹ چلگاں۔ اے ٹورنامنٹ ءَ چی بعد ناصر آباد ءَ شروع ایں، پدا تربت ءَ شروع ایں۔ ما ہمے واسطہ کہ اے اچھا، اے ٹورنامنٹ گیپ ہی بوتا، شما گیپ پر کتا؟ گیپ پر کتا۔ ما شما مئے بچکاں پریکٹس بھی مکمل، مطلب تی فارما بیاں۔ اچھا، پد تو آل ڈسٹرکٹ ٹورنامنٹ بالیچہ کنگا؟ آل ڈسٹرکٹ ٹورنامنٹ انشاءاللہ بالیچہ ہے، ہمے گراؤنڈ ہے انشاءاللہ آل ڈسٹرکٹ ٹورنامنٹ۔ کدی بی تقریباً؟ تقریباً موسم وش بی بی، تے اے ما چہ پد لیب کہ ما اسٹارٹ کنی والی بالا، ہاں۔ او ما کوشش کنی مئے اولی ٹورنامنٹ ہم بالیچہ بی بی۔ تو اے فائنل سے پیسر تو امپائر بوتگے؟ نہ، منی اولی رندے کہ ما اولی رندے تو فائنل امپائر ہے؟ ہاں، اے ٹورنامنٹ چلائینگا نے اولی رندے۔ سر، انو تو گپا اتکے، تئی بارا گپا اتکے، تو جو فنی کھلاڑی تو وھدن تو سے لیب، سے لیب سینٹر بوتگے۔ بوتگے، بالیچہ۔ مرچی باندا کس سے لیب سینٹر بوت نہ کن چیا؟ مرچی مردماں دم نی، پیش مردماں گیشتر نا وارتا، نی چاہ ورا۔ تعاون کا کتا گوں ترا؟ تعاون مارا دوستاں کتا، مارا تحصیلدار شیر جانا کتا، اعظم دوستا کتا، بدر صدیقا کتا، شیخ نورا کتا، شیخ تگرانیا کتا، حاجی عتیقا کتا۔ مئے سجیں کہ کھلاڑی کہ ہستگاں درستاں تعاون کتا، مالی و جانی۔ اعظم صاحب، اشکنگا نو تئی زیر صدارتیا نو والی بال اسٹیڈیم دیگ بوتا۔ جی ہاں۔ گپ راست ایں؟ جی ہاں، اے دو اسٹیڈیم بوتگاں چونیا، اے پرپوزل ما داتگاں، ما ظریف رندا داتگاں، بلے ایشی کہ انو یک اسٹیڈیم لالا وتی انو پی ایس ڈی پی ما کتا ڈنوکے واسطہ۔ اچھا۔ و دومی اسٹیڈیم ما ہمیں کوشش کنگے، ما وشیں یا کہ ما تحصیل تمپا بدینے یا کہ دشتا بدینے۔ اعتراض میں اعتراض کنگا، چیزی آس کنگا۔ ڈنے مردمانی تو حالا و معلوم ہے، کھلاڑی کس ہچ نہ گوشی۔ تو سر کہاں سنا شروع کتا والی بال؟ من؟ ترا یاد بی؟ من خیر چوشیں یاد نہیں۔ من تقریباً دست چپ و راست زانتا، ہما ربڑی لیب ما کتن، پچکی گوشنتے۔ ہاں۔ شروع ہوتا ہمیں بالیچہ ہم لیب۔ تحصیل توکا مستقبل والی بال شر بی چون بی؟ مئے تحصیل سطح گپاں۔ مستقبل ءَ والی بال تحصیل تمپے گا نمائندگی و من کنگاں تربت ءَ۔ تحصیل تمپے والی بال لونجان ایں۔ خاص کر کواڑے، پل آباد، نظر آباد، تمپے، او ای کہ کواڑے، ای نیاہاں گیشتر میٹنگاں نیاں، او پریکٹس نہ کناں۔ تئی زیر صدارت، صدری ءَ انکلا پورے سالے بعد الیکشن بی؟ 2 سال چہ بعد۔ 2 سال چہ بعد۔ جی ہاں۔ پدا تو امیدوار ہے کہ صدری ءَ بوشتے؟ بارے دیم انو ما چاریں۔ تئی جندے ہوم گراؤنڈ ایں، تئی جندے ٹیم ایں، آ خیر آباد ایں۔ تئی ججمنٹ چون بی؟ منی خیال ہے، مئے کلبر سرا چی کمو۔ سر تو ریفری ہے۔ من ای حساب نہ گوشگاں نا۔ ہاں۔ ما گوشگاں نا۔ اچھا، من تو ریفری ہے، تو گوشی چون کنے؟ من دوئیں نا یکی چم چاری۔ تو ودی کھلاڑی ہے، ماشاءاللہ، تنگت ودی لیب آئے گونا۔ ہاں۔ ما جند کرکٹ کتا، یلا کتا، ماشاءاللہ، کماش لیب کتا نہ کنی۔ تو ماشاءاللہ فٹ ئے، تئی راز چی فٹ ئے؟ من ایشی کہ ما خیر، من نگوشی من لیب نہ کئی۔ من کوشش کہ بکئی، بلے ما آ ڈولا کت نہ کئی۔ نوں منی بچک مارا یعنی کہ گوشی تو ڈنا منندو۔ تو بس، بس کنے دل بڈی۔ بس۔ فیسٹیول کہ باں، آ مارا تحصیل صرف یک ٹیم بھی دیاں، ہاں۔ وہ دو ٹیم تربتا دیاں، آ دیگہ گوادر، پنجگور، آ ایریا کاں۔ بلے نوں بدقسمتی میں ہمیشی کہ تحصیل تمپ ٹیم سجے پریکٹساں نا، نوں بالچہ کھلاڑی تانسرا پریکٹساں، ہمیں واسطہ بالچہ ٹیم وہ تنا رو لے۔ سلمان تو گوشے من کراچی بوتگاں، والی بال انچی لیبے کہ بالے پریکٹس نہ بی، گڑا سلمان دبنگ چون کہ مرچی؟ انشاءاللہ شر بی، خیر بی، بال منا پجا کاری۔ اچھا، بال ترا پجا۔ سر، من کلا تئی دور کہ صدر بوتگ کہ باز ٹورنامنٹ بوتا، ترا مردم پسند کنگا۔ جی، بالکل۔ باز ترا جی، مردمانی وتی مہر محبت مارا پسند کنا۔ چچو ٹورنامنٹ بوتا تنی تئی؟ ما، میں دور ما وات کہ میں 3 ماہ توکا من یلا کدا شش ٹورنامنٹ بوتا نا، میں شش ٹورنامنٹ، 3 ماہ توکا شش ٹورنامنٹ بوتا۔ انشاءاللہ کہ عنقریب نوں موسم شر با میں ٹورنامنٹ مسلسل اسٹارٹ با۔ توجیل ماشاءاللہ زبردست ہے۔ توجیل ما پروگرام چال رہے ہیں، توجیل سنگتانی منت باز ہے۔ توجیل میں ٹورنامنٹ وہ توجیل چلائیں تکا ڈسٹرکٹ ماشاءاللہ کامیابی ٹورنامنٹ ہے۔ ہمیں توجیل سنگتانی برکت ہے، چین چون ٹورنامنٹ کامیاب ہو۔ منت وار۔ مہربانی۔ نثار ابراہیم، توجیل نظر آباد۔ نثار ابراہیم، نادل بلوچ۔ کیش 5000 کلدار یک اسٹار بالیچہ واسطہ۔ فیضان جوانی حوصلہ افزائی کے نوجوان ٹیم آرا حوصلہ افزائی کو۔ منت وار فیضان۔ ریحان نصیر کا، تہذیب کا، تہذیب کا، شیخ اللہ داد، شیخ اللہ داد۔ منت وار نثار ابراہیم۔ ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن صدر جناب اعظم دوست صاحب کے بیا۔ ملا شاہ رسول کی یادگاری انعام افزوری۔ ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن صدر اعظم دوست صاحب۔ او ہمے وڑا اعظم دوست صاحب کہ آئی ءَ وتی انعام ءَ را سینٹر پلیئر گزن خیر آباد ثنا خلیل ءَ را دات۔ باز بہترین حوصلہ افزائی کھلاڑی۔ توار بہ جناب ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن جنرل سیکرٹری قاضی یوسف صاحب کے بیت انعام افزوری۔ قاضی یوسف صاحب۔ شہدوست سلیم ءِ نیمگ ءَ چہ 10,000 کلدار۔ بیت انعام افزوری 10,000 کلدار۔ و حاجی عتیق ءِ نیمگ ءَ چہ ونر ٹیم ءِ واستہ 20,000 کلدار، 20,000 کلدار حاجی عتیق ءِ نیمگ ءَ چہ۔ و اعظم دوست صاحب ءِ نیمگ ءَ چہ 10,000 کلدار ونر ٹیم ءِ واستہ، 10,000 کلدار۔ رنر ٹیم گزن خیر آباد ءِ کپتان ءَ دزبندی بیا وتی رنر ٹرافی ءَ بزوری۔ و کیش انعامات 10,000 کلدار ءِ ہمراہی ءَ گوں رنر ٹرافی ناصر الدین گزن خیر آباد ءِ کپتان کہ آئی ءَ رنر ٹرافی گوں کیش 10,000 کلدار ءِ ہمراہی ءَ گوں۔ منت وار واجہ۔ و نوں ما توار پر جناں مرچی مئے فائنل میچ ءِ مہمان خاص ڈسٹرکٹ والی بال ایسوسی ایشن ءِ صدر جناب اعظم دوست رند صاحب دیما بہ یا ونر ٹرافی آرا بداں۔ تحصیل چیمپئن کلبر بالیچہ۔ کیش 20,000 کلدار گوما تحصیل چیمپئن کلبر بالیچہ۔ اثر کو انشاءاللہ باز جلدی شمارا۔